بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع دراصل یک سوالے، عجیب و غریبیں سوالے اتکگا۔ تو ما گو کہ اے سوالا ما یک موضوعے شکلا جواب بدیں، تو اشیا بیان بکنیں تاکہ مردم اے مسئلہ حقیقتا بزاننت۔ چنانچہ اے موضوع متعلقہ ما وتی بازیں درس و دروس تہا والحمدللہ اے موضوع ما بیان کتگ، خاص کر سلسلہ توحید تہا و عموماً انچیں موضوعات مئے بیتگاں حدیثانی متعلقہ، اے مسئلہ ما ہمودا بیان کتگ۔ تو شاہد ہمشی یک انچیں سوالے اتکگا، عجیب و غریبیں، انچو کہ ما شمارا پیسرا گوشتگا، لہتے انسان وہدے کہ لوٹاں یک انسانیا جہل جننت، آئیا چگل دیاں، تو وتی نیمگا چہ انچیں ہبر کشنت کہ آیانی ہچ اصل و بنیاد نیست۔ و خاص کر انگا مسئلہ بیت و سر بہ بی انسانانی ذاتانی بابتا۔ یک انسانی انگا لوٹی وتی ذاتا برز کنت و یکیا جہل جنت، تو اشتا ہچ شک نیست، چونکہ شما سرپدے وترا بارت و آسمانا سر کنت و ہمائی کہ ذات اشیا چہ، اشی ذاتا چہ کستر انت، اشی سرا دروگ ہوں بندی، اشیا زاہ و بد ہم دنت۔ پہ غرض ہمشی انت کہ منا وتی ذات خالی، منی ذات و منی نسب، ای کہ منا اللہ سبحانہ و تعالی، برحال نہ زاناں، لیکن ای اللہ سبحانہ و تعالی یک عظیم نعمت اشان سرا، ای نعمت کہ رب العالمین اشان سرا انعام فرمائتگ، تو باید انت کہ ای نعمت شکر ادا بکناں، لیکن چی کننت؟ با اشی مقابلہ مردمانا زاہ و بد دینت، مردمان ذاتانا جہل جننت، وتی ذاتا با آسمانا سر کنت۔ تو خلاصہ ہمشیں، یک ہنچیں غریب و عجیبیں سوالے اتکگا کہ یک انسانی گوشتا کہ یک ہنچیں ذاتی ہست، برحال خدا گواہ انت سبحانہ و تعالی، ذاتانی بابتا، ذاتانی متعلقہ انسانا ہبر کنگ ہوں وش نبی، پرچا کہ ما زانیں کہ اصل معیار، اصل مقیاس اللہ گورا چی انت۔ ما چیا اے ذاتانی دنبا بکپیں، ما چیا اشانی بابتا ہبر بکنیں، لیکن انسان مجبور انت کہ ہنچیں ہنچیں عجیب و غریبیں مردم ہبر کنت، تو مردم مجبور بی کہ یک ہنچیں موضوعے اڈ بکنت کہ ہما انسان یک ہنچیں جہالتی تہا انت، انسان آیانا چہ اے جہالتا چہ بکشیت۔ تو شاہد ہمشی کہ لہتے مردم برحال یک مجلس یا یک دیوانے جمع اتنت، تو اشان درمیانا یکیا گوشت کہ یک ذاتی ہست، برحال ما شمارا انچو کہ گوشتگا ما ذاتان ناما نگرینت، برحال یک ہنچیں ذاتی ہا کہ آدگہ ذاتان چہ کمکے کستر انت و کمتر انت۔ گوشتے کہ اے ذات، اے ذات حقیقت چہ پیرک آدم علیہ السلام نہ انت، معنی کہ اے پیرک آدم علیہ السلام چک نہ انت، بلکیں زمین ترکتگ و اے در اتکگاں۔ لا حول ولا قوة الا بالله العلی العظیم۔ آیا شما نی خالی بسوچے، ما شمارا انچو کہ پیسرتر گوشتگا، یک انچیں عجیب و غریبیں سوالے۔ وہدے کہ انسان چہ وتی نیمگا ہبر کنت، تو لا شک انچیں انچیں عجائب و غرائب، ہنچیں گپ جنت کہ آ گپانا انسان عقل تصور نہ کنت، ہنچو کہ انی ای گپ ما شما دیما جتگا۔ گوشتے کہ لہتے ہنچیں مردم ہا کہ آیانی ذات کسانیں ذاتے، کسانیں ذاتے گوں تعلق داریت، آئی ذات آدگہ ذاتاں چہ چو کمکے کمتر انت و کستر انت، آ چی پیما اللہ سبحانہ و تعالی جوڑ کتگا، زمین ترکتگ و در اتکگا۔ انا للہ و انا الیہ راجعون۔ شریں، اشاں ما جست کنیں کہ شما اے گپ کہ جا، برحال خیر، شما اے چہ کجا چی آؤ؟ شما کرا حدیثے آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ثابت انت؟ نیست چوشیں حدیث منی عزیز، چوشیں آیتی ہا قرآن مجید تہا کہ اے گپ دلالت بکن کہ شما اے گپا جنگائے۔ انی نہ، دا روز قیامت تو کوشش بکن ترا چوشیں آیت نہ رسی۔ تو بہرحال یک ہنچیں حساسیں موضوعے، ما شما زانیں اے ذاتانی مسئلہ مسائل حساسیں موضوع انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کجام مقام ء بیان کتاں، دیما کاین انشاءاللہ حدیث خطبہ حجۃ الوداع، حجۃ الوداع خطبہ تہا کہ آ تاریخی خطبہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمودا حقیقت پیش داشت اے مسئلہ ء کہ مردم ایشی ء بزاننت، مردم فخر مکنت، مردم دگران ء جہل مجنت، بلکیں وتی اصلی حقیقت ء بزانت۔ تو بہرحال اے سوال ء حقیقت و مزانت کہ ایشی ء ہچ اصل نی، ایشی ء ہچ دلیل نی کہ مردم اے گپا والعیاذ باللہ وتی نیمگا چہ بجنت، پدا دروگ و بہتان ببندی، بس ای غرض و مقصد ہمشی کہ من یک ذاتے جہل جنگی انت، والعیاذ باللہ۔ تو سوال چوناچہ ہمیشہ، لیکن اے موضوع ء اصل مقصد بیان کنگ چی انت؟ لیکن اے موضوع ء بیان کنگ ء اصل مقصد و مستریں مقصد ہمشی انت کہ انسان، من و تو، منی عزیز، بایدیں ما بزانیں کہ اللہ ء گورا اصل معیار، اصل مقیاس چی انت؟ چہ پیما یک انسانے اللہ ء گورا چہ یک انسانے چہ شتر و بہتر بی؟ بلے ہاو، اصلی مسئلہ و ہمیشی، بایدیں ما ہمیشی ء بزانیں و کوشش بکنیں کہ ہمیں مسئلہ ء تحقیق بکنیں تاکہ ما اللہ ء گورا سبحانہ و تعالی گا چہ دگراں چہ شتر ببیں۔ تو گوش بدار، تو ان شاء اللہ العزیز ما وتی اے مرچگیں موضوع ء قرآن اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں حدیثانی روشنائی ء بیان کننت، تاکہ مردم مگوشی کہ ما وتی نیمگا چہ گپ جنگائیں، ہنچو کہ آ گوستگیں سوال ما گوش داشتگا کہ مردم وتی نیمگا چہ وروڑیں گپ جننت، آئینی کہ ہچ حقیقت نی، آئینی ہچ اصل نیست، لیکن ما والحمدللہ اے مسئلہ ء مرچی قرآن مجید ءِ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت ءِ روشنائی ءَ انشاءاللہ بیان کنیں۔ تو بہرحال اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، اے آیت ءَ دلگوش بکنے، اے یک عظیم آیتے۔ و من شمارا گوشگا آں انگا اے آیت کریمہ انگا ہر یک انسانی دل ءِ تہا داخل بیت، آ اشی ءِ اصل معنی ءَ بزانت اور اے آیت ءَ بسمجھی۔ اے موضوع ءِ کہ متعلق ما گپ جنگا ایں، اے نہ فقط ہرچ مسئلہ گوں ذاتانی گوما تعلق داریت، آ انسان دروہیں مسئلہ مسائلاں شری سرا سرپد بیت، لیکن بشرطے کہ اے آیت ءِ معنی ءَ بزانت اور اے آیت آئی ءِ دل ءِ تہا داخل بہ بیت۔ تو گپ ءِ مقصد ہمشی کہ یک عظیم آیتے، اشی ءَ شری سرا دلگوش بکنے۔ تو رب کریم سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ اکبر۔ یک عظیم آیتے رب العالمین سبحانہ و تعالی تی قرآن پاک ءِ تہا نازل فرمائتگ۔ اے اصل معیار ءَ اللہ ءِ گورا پیش داریت کہ انسان چی پیما یک انسانے چہ دومی انسان ءَ چی اللہ ءِ گورا سبحانہ و تعالی ءَ شتر و افضل تر و بہتر بی چہ دگہ انسانی ءَ۔ پدا ما ایشی ءَ بہ مقابلہ بچاریں کہ دنیا ءِ مردم، اے کہ دنیا پرست ہستاں، اے چی گوشاں؟ اے گوشاں کہ اشانی گورا، اشانی نظریہ ءَ مستریں معیار انگا انسان مالدارے دنیا ءِ تہا، انگا آئی انسان ءِ ذات و آئی حسب و نسب یک شریں ذاتے ءَ تعلق داریت، تو آیانی کرا اے یک عظیمیں شخصیتے۔ آ گوشاں کہ اللہ ءِ گورا ہمے انسان محبوب انت، اللہ انچیں بندہاں وتیگا دوست داری۔ نا منی عزیز، تو یک غلط فہمی ءِ تہا ئے، اصلاً مسئلہ اے وڑا نہ انت۔ اللہ سبحانہ و تعالی اے آیت ءِ تہا مقیاس حقیقی اور معیار حقیقی اے آیت ءِ تہا بیان کو۔ تو رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ ہاں، اصل مسئلہ ہمیش انت۔ چی پیما من زاناں کہ من چہ دگہ انسان اللہ ءِ گورا شتر و بہتراں؟ تو معیار حقیقی منی عزیز ہمیش انت کہ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ ءِ گورا شتریں مردم، افضل تریں و بہتریں مردم کئے انت؟ ہما کہ تقوی دار انت۔ تو اصل معیار ہمیش انت، تقوی انت۔ اللہ ءِ پہریزگی انت سبحانہ و تعالی۔ انسان اللہ ءِ خشیت ءَ اختیار کنت، اللہ ءِ خوف ءَ اختیار کنت۔ باقی تئی اے حسب، تئی اے نسب، تئی ذات، اے معیار نہ انت۔ اے ترا مبارک بہ بی، تئی ذات ترا مبارک بہ بی، لیکن اے تئی دردا نہ وا، بلکہ اصل معیار، اصلی جوہر کہ ہستیں، آ تقوی انت۔ تو بہرحال اے آیت کہ وہدے کہ من زانت، نی ما کائیں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ نیمگا لہتے حدیث وانیں تو ان تشریح کنیں، تاکہ ما بزانیں کہ مردمانی اصل چہ کجا شروع بیتگ، اے چہ کجا تعلق دارنت اور چہ پیما انسان چہ دگہ انسان ءَ چہ شتر و بہتر و افضل تر بی۔ انچو کہ سنن ترمذی شریف ءِ حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، حدیث دراج انت، لیکن حدیث ءِ شاہد ہمشیں کہ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کلہم بنو آدم، دروہیں مردمانی معنی یک انت۔ اے درست حضرت آدم علیہ السلام، پیرک آدم السلام ءِ چک انت۔ و آدم خلق من تراب، پیرک آدم علیہ السلام اللہ سبحانہ و تعالی چہ ریکا چہ جوڑ کتگ۔ شی معنی چی انت؟ شی معنی ہمیشیں کہ انسان تو بزان کہ تئی اصل حقیقت، تئی اصل خلقت چی انت۔ وہدے کہ تئی انگا اصل خلقت ریک بہ بی کہ تو ریکا چہ جوڑ کنگ بیتگے، آیا اے یک ہنچیں چیزے کہ تو نی فخر بکنے، نی تو تکبر بکنے؟ نہ، بلکہ تو بایدیں تواضع اختیار بکنے۔ تو شاہد ہمشی حدیث ہے کہ دروہیں انسان پیرک آدم علیہ السلام ءِ چک انت۔ اے حدیث ما چی واسطہ ونتگا؟ خالی ہما غلطیں سوچ کہ سوال تہا اتکگا، ہمیں عجیب و غریبیں سوال تہا کہ یکے ءَ گوشتگا بہرحال کہ زمین ترکتگ و لہتے مردم درتکا، اے یک دروگے، اے یک وسریں ہبرے، ایشی ہچ حقیقت نی۔ تو اے حدیث ءِ بیان کنگ ءِ مقصد ہمیشہ۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی تاریخی خطبہ ءِ تہا، خطبہ حجۃ الوداع ءِ تہا ارشاد فرمائنی، تے جابر بن عبداللہ رضی اللہ عنہ حدیث ءِ راوی انت، روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، و اے حدیث امام بیہقی ءَ وتی کتاب شعب الایمان تہا ذکر کتا اور امام ابو نعیم ءَ حلیۃ الاولیاء تہا۔ بہرحال اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت خطبہ حجۃ الوداع تہا، یا ایھا الناس ان ربکم واحد، او مردماں، شمے درستانی رب سبحانہ و تعالی یکے، معبود برحق انت سبحانہ و تعالی۔ باید انت کہ انسان رب العالمین سبحانہ و تعالی عبادت بکنت و رب العالمین گوما کس شریک مکن سبحانہ و تعالی گا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک ہنچیں مسئلہ یہ تنبیہ کت و افسوس انت کہ مرچی مردم اے چیز تہا گرفتار انت اور اے مسئلہ میں موضوع گوما تعلق داریت کہ وہدے کہ انسان وتی ذاتا بارت و آسمانا سر کنت، یا کہ نہ وتی جندا بارت آسمانا سر کنت و دگرانا جہل جنت، دگرانا چگل دنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت؟ گوشتی کہ الا لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی، ولا لأحمر على أسود ولا لأسود على أحمر إلا بالتقوى، إن أكرمكم عند الله أتقاكم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کس چہ دومیگا چتر نہ انت۔ تو ہرچ وڑینے ببے، تو ہرچ ذاتی اچ تعلق بدارے، تو عربی ببے، تو غیر عربی ببے، تو بلوچی ببے، تو ہرچ قومی اچ تعلق بدارے، تی رنگ ہم سپیتی ببی، تی رنگ ہرچ وڑے رنگی ببی، سہری ببی، سیاہی ببی، ہرچ رنگی ببی، پیغمبر مچی ارشاد فرمائنت کہ إلا بالتقوى، إن أكرمكم عند الله أتقاكم۔ ہاں، اصل معیار کہ تو گوشے ما یک دومی، ما آدگہ انسان چترا، بلے ہو معیار اش انت۔ اللہ تقوی یا وہدے کہ انسان اختیار کنت، وہدے کہ انسان پرہیزگار بی، اللہ خشیت اختیار کنت، گڑا تو گوشت کنے انسان کہ تو چہ آدگہ انسان چترے۔ بلے بیت کا کہ یک انسانے یک ہنچی ذاتی تعلق داریت کہ آ ذات چہ دگہ ذاتاں چی چو کم کی کستر و کمتر انت ذاتانی اعتبارا، لیکن اللہ گورا چہ بازیں مخلوق یا چی شتر انت و افضل تر انت و شتر و بہتر انت، بلکہ آدگہ مخلوق چہ بلاہیں بلاہیں ذاتا تعلق دارنت۔ و دیما انشاءاللہ یک عظیم مثالے کہ اشی متعلقہ۔ تو شاہد ہمشیں کہ معیار حقیقی اللہ تقوی انت اور نیکیں و صالحیں عمل انت۔ نیکیں و صالحیں عمل انت چی واسطہ؟ اے حدیثانی گوش بدارے کہ صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اللہ سبحانہ و تعالی شمئے جسما نہ چاریت، شمئے صورتا نہ چاریت، بلکہ شمئے دلا نہ چاریت سبحانہ و تعالی۔ تئی دل تہا آ ایمان، تئی ہما ایمان جوہرا چاریت، تئی ہما دل تہا کہ تقوی موجود انت، ہمے تقوی چاریت سبحانہ و تعالی۔ ہما نیکیں و صالحیں اعمالاں تو کنگائے، ہمے اعمال تی چارگ بنت۔ ہما اعتقاد کہ تی دل تہا انت، تو ہنچیں عمل کنے، بظاہراً مردم اش گنداں، مردم زانت کہ تی دل تہا یک اعتقادی ہست۔ اگاں تو نیکیں و صالحیں عمل بکنے، لیکن تو ہنچیں گپ جنے مردمان دیما، تو مردم زاننت کہ تی دل تہا یک ہنچیں اعتقادی ہست کہ تو ای گپ جتاں۔ بتکا کہ شریں ہبراں، تو مردمانا واز نصیحتی کنے، مردمان سرسوجی کنے۔ ہاں، انگا بمقابلہ تو انگا مردمانی گوما یک سلیں اندازی پیش بیائے، تو مردمان زاہ و بد بھی دیے، تو مردمانا جہل بجنے، وترا برزا ببرے۔ آئی ذات ای وڑا انت، اش پلان ذات تعلق داری، ای ذات ای وڑا خراب انت، ای وچا زمین چہ والعیاذ باللہ درتکگاں، زمین ترکتا درتکگاں۔ گڑا منی عزیز، ای تی دردا نہ وا اللہ گورا سبحانہ و تعالی گا، پرچا کہ تی دل صاف نہ انت۔ وہدے کہ تی دل صاف بیت نا، تو ای گپ نہ جتا۔ و دگہ ہم یک مسئلہ ہست۔ توری انگا ما بگوشیں کہ یک انسانی یک ہنچیں ذاتی تعلق داریت کہ ای ذات یک کسانیں ذاتی۔ او بیت کن کہ ہمے کہ کسانیں ذاتا تعلق داریت، یک غلامی بی بی۔ بیائے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت نیمگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا چی گوشگا انت، ما اشانی گما چی پیما پیش بیائیں، ما اشانی گما چونیں سلوک بکنیں۔ تو گوش دار منی عزیز، اے صحیح بخاری حدیثا گوش بدار اور وتی دلا صاف بکن، وتی دلا پاک بکن۔ وہدے کہ انگا تو اے حدیثا گوش دارے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہمیں غلام و مولدانی متعلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اخوانکم خولکم جعلهم اللہ تحت ایدیکم۔ یک گپے بحال مہ بے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بلی آ غلامی، بلی تی گورا کارا انت، بلی تی خدمتا کنگا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے شمے براتاں، دین اعتبار اے شمے براتاں۔ اللہ سبحانہ و تعالی وہدے کہ شمے دستانی چیرا کتگاں، اشی معنی اے نہ کہ تو اشیا زاہ و بد بدیے، تو اشیا جہل بجنے کہ تو بگشے کہ اے یک کسانیں ذاتی تعلق داری، یک غلامی۔ نہ، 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 اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا سوج نہ داتگاں، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت کہ فمن کان اخوہ تحت یدہ فلیطعمہ مما یأکل۔ اللہ اکبر۔ انگا یک انسانے کہ تی دست چیرا انت، سوان غلامے بی بی، ہر چوڑینے بی بی، آ تی برات انت، دین اعتبارا آ تی برات انت، آئی گما چونے سلوک کنے، ہما ورگا کہ تو ورے، آئیا ہما ورگا بوارے، ہما گد پچاں کہ تو گورا کنگائے، اشیا ہم ہنچیں گد پچ بدے۔ اور اشانا ہنچو کار مدیے، اشان انچو تکلیف مدیے، اے سگت نہ کنن، تو اے برداشت کت نہ کنن۔ منا کہ کارانی ہم یک حدودی ہستی، عزیزان محترم، اے نہ کہ تو یک انسانیا چو ہر و گوکانی وڑا لڈے، تو اے کارا بکن، فلان کارا بکن، اے ہم یک انسانی، اشی کرا ہم چک و اولاد ہست، اشی کرا ہم مصروفیات ہست۔ تو شاہد ہمشیں کہ اشانی سرا ظلم کنگ مبی۔ اے شریعت اسلام انت، اشی اصل اسلام۔ و باقی آ جاہل کہ وتی نیمگا چہ گپ جنگا، اے مردمانی وتی گپاں۔ لیکن اصل اسلام جو احکامات ہستاں، یہ حدیث صحیح بخاری تہا اشی مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا چنا، مارا سرسوج کنے صلی اللہ علیہ وسلم۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فإن كلفتموهم فأعينوهم، انگا شما اشان یک حکم دا، شما انگا گو یک کارے بکنے، کوشش بکنے کہ اشانا ہمیں کار تہا کمک بکنے گو۔ تو شاہد ہمیشیں کہ انگا یک انسانی منی عزیز تی دست چیرا انت، آ تی برات ہیں، اولی اشتا ہچ شک نہیں کہ تی برات انت۔ اور اے گپا شری سرا سرپد بی کہ اللہ سبحانہ و تعالی ترا جست کنت قیامت روچا اشی متعلقہ کہ تو شما چی پیما پیش کائے، تو اشیا اشرا ظلم کنے نہ کنے، تو اشیا تکلیف کنے نہ کنے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا مارا ہمیں چیز سرپدی، مارا ہمیں چیز سرپدی داتے کہ گوشتے کہ بلی انسان انگا کسانے ذاتیا تعلق داریت، بلی انگا غلامے لیکن اتی براتے۔ اللہ اکبر۔ اشیں دین اسلام، اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سرسوج علیہ الصلوۃ والسلام۔ و ہمیں وڑا ای کہ وتی ذاتانی سرا فخر کننت اور دگرانی ذاتانا جہل جننت و ترا برز کنت و دگرانا دور داں جہلا، ای پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیتا کہ ای یک ہنچیں مسئلہ گو جاہلیت گوما تعلق داریت۔ ای مسئلہ جاہلیت بیتگاں، لیکن افسوس پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منی امت تہا ہم چوشیں مردم کیت کہ ای وڑیں جاہلیت کارانی سرا عمل کننت۔ تو صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ چار ہنچی چیزاں منی امت تہا موجوداں، اشانی اصل انگا مردم بچاری، اشانی اصل پہ جاہلیت رو۔ معنی کہ ای مسئلہ مسائل جاہلیت بیتگاں، مردماں اشان سرا عمل کتگ، مردمانا ای کار کتگاں جاہلیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چار چیز ارشاد فرمائتگا، لیکن میں حدیث شاہد خالی دو جملہ آیاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ الفخر فی الاحساب والطعن فی الانساب۔ اولی ہمشی کہ انسان وتی حسب و نسب سرا، ہمیں ذات کے انسان ہے، فخر کنت، تکبر اختیار کنت۔ وہدے کہ تو تکبر اختیار کو، اشتا ہچ شک نہیں کہ تو وترا نی برے برزا، وترا تو برے آسمانا سر کنے، والعیاذ باللہ دگرا پدندا جہلا چگل دے۔ آ دگہ ہر چوڑیں ذاتی بی بی تو یا جہلا جنے۔ چی واسطہ؟ پرچا کہ اولی شا فخر کو، دومی مصیبت ہمشی کہ ایشی تکبر اختیار کو۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ دومی مسئلہ ہمشی کہ الطعن فی الانساب۔ ہاں، وہدے کہ انسان وتی حسب و نسب سرا، وتی ذات سرا فخر کنت، اشتا ہچ شک نہیں، انچو کہ من پیسرا گوشتگا، نی پدا چی کن؟ دومی مردمانی ذاتانی سرا حبر کنت، خالی حبر نہ کن، بلکہ الطعن فی الانساب، بلکہ عیباں بیان کن، گوشی اے نسب تہا، اے ذات اشتہا اے عیب ماننت، زا و بد داں دگہ ذاتانا، آ دگہ ذات کہ ہستاں آیانا ہمے وڑا کنت کہ آیانا ہچ حساب نہ کن۔ تو شاہد ہمشی کہ اے دوئیں مسئلہ کہ مئے مرچیگیں موضوع گوما تعلق داراں، اے دوئیں جاہلیت ءِ مسئلہ مسائلانی تہا شمار بنت کہ اے چیز جاہلیت ءَ ہم بیتگاں، لیکن افسوس ایں کہ امت ہم لہتے مردم امت ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ چہ اے چیزاں تہا گرفتار بی۔ تو مردم کوشش بکن کہ اے چیزاں چہ وترا دیر بداری کہ اے نہ کہ تو جاہلیت ءِ مسئلہ سرا عمل بکنے۔ تو ہنچو کہ ما شمارا گوشتگا کہ مئے مرچیگیں موضوع تہا یک ہنچیں یک عظیم مثالے کہ ما علماء کرام، اہل علم انگا ذاتانی متعلقہ مسئلہ مسائل پیش بنت تو آ لازم اے مثالا بیان کننت۔ لہذا اے مثالا شری سرا دلگوش بکنے۔ عزیزان محترم، اے دنیا تہا، اے روح زمین سرا بہترین نسب، شتریں و افضل تریں نسب و شتریں قبیلہ، اے پورے روح زمین سرا قریش انت۔ قریش قبیلہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم قبیلہ انت۔ یک انسان بین توکا دور بکن، بوشی منی قبیلہ شتریں، آ انسان گڑا بزاں جاہلی۔ لیکن ما بچاریں اے قریش تہا، قریش سرداراں بچاریں۔ لہتے قریش انچیں سردار انت، شن جاگہ کجائیں، شن ٹھکانہ کجائیں، دوزہ ہیں والعیاذ باللہ۔ مثال کے طور پر ابو جہل انت، قریش تعلق داریت۔ اگاں ابو جہل یل بکنے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو انت ابو لہب۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حقیقی ناکو انت، قریش تعلق داری، اے ہما قبیلہ انت و ہما ذات انت کہ پوریں دنیا تہا، پوریں روئے زمین سرا بہترین ذات ہمیں قریش ذات انت۔ لیکن جاگہ کجائیں؟ قریش تہا سرداری بیتگ۔ آیا اشی ذات، اشی حسب و نسب اش دردا اتکا؟ انا، بلکہ یک سورت قرآن مجید تہا دا روز قیامت وانگ بی کہ ابو لہب دوزہی والعیاذ باللہ۔ تو شاید ہمشے کہ اشانی نسب، اشانی حسب، اشانی دردا نہ اتکا۔ بمقابلہ بچار، تاکہ تو دین اسلام حقیقت بزانے، تاکہ تو دین اسلام کمال و عدل و انصاف بچارے۔ بمقابلہ بچار حضرت بلال حبشی رضی اللہ عنہ۔ بلے ہو منی عزیز، حضرت بلال حبشی رضی اللہ عنہ چہ حبشہ تعلق داری، چہ افریقہ۔ حضرت بلال حبشی رضی اللہ عنہ یک غلامی بیتا سیاہ رضی اللہ عنہ۔ لیکن اشی باوجود غلامی حبشہ تعلق داری، سیاہ بیتا رضی اللہ عنہ، لیکن اشی باوجود گوش دار پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنی حضرت بلال واسطہ۔ حدیث صحیح مسلم تہا انت، حدیث کہ نی ما وانگا ایں، یہ حدیث صحیح مسلم تہا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، او حضرت بلال رضی اللہ عنہ، تو بگوش کہ تو کجام کارا کنگا ئے؟ تو کجام عملا کنگا ئے کہ تئی چمپلانی توار، تئی چمپلانی آواز من جنت تہا گوش داشتگ؟ اللہ اکبر و کبیرا۔ تو منی عزیز، نی تو خالی کمکے ادا غور و فکر بکن۔ اے یک غلامے رضی اللہ عنہ، حبشہ تعلق داریت، بلے اشی باوجود پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگا انت، اے یک گواہی ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت بلال واسطہ کہ جنتی رضی اللہ عنہ، کہ گوشی ما جنت تہا تئی چمپلانی توار گوش داشتگ۔ پدا بمقابلہ آ سردار کہ قریش تہا بیتگاں، آیانی تعلق گوں قریش گوما انت، آ چہ قریش قبیلہ انت، آیانی ذات قریش ذات انت، لیکن آ دوزہی انت والعیاذ باللہ۔ تو شاہد چی انت؟ تو خلاصہ ہمشی اے موضوع ہے منی عزیز کہ اصل معیار تئی ذات نہ، اے ذات ترا تئی مبارک بہ بی، بلے اے گپا وتی دل تہا داخل بکن و بزان کہ تئی ذاتی دردا نہ وا۔ تو شاہد ہمشی کہ عزیزان محترم، اصل معیار اللہ گورا سبحانہ تعالی تقوی انت۔ اور اے ذاتانی مسئلہ مسائل انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی تاریخی خطبہ تہا ارشاد فرمائتگا، خطبہ حجۃ الوداع تہا، اور دگہ حدیث انچو کہ ما ونتگا صحیح مسلم گا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ادرو جاہلیت مسئلہ مسائل انسان وترا اشان چی دیر بداریت، فخر مکن دگران سرا۔ بیت کن کہ آ انسان سرا کہ تو فخر کنگا ئے، آ چہ تو 1000 درجہ اللہ گورا شتر و بہتر انت۔ تو اصل معیار تقوی انت، اللہ سبحانہ تعالی، اللہ خشیت انت، اللہ خوف انت سبحانہ و تعالی۔ تو اے چنانچہ مئے مرچگیں موضوع انچو کہ ما شمارا پیسرا گوشتگا، اے یک سوالے بیتا، ما موضوع شکلا بیان کو کہ یک ہنچیں وسریں حبرے یک انسانے جتگا کہ یک ہنچیں ذاتے گوشی والعیاذ باللہ، آیانی اصل آ پیرک آدم علیہ السلام ءِ چک و اولاد نہ آں، بلکیں زمین ترکتگ و آ در اتکگاں۔ انچو کہ من شمارا گو کہ آ یک انچیں ذاتے ءِ متعلقہ ہبر کنگ بیتا کہ آ ذات چو آدگہ ذاتاں چہ کمکے کستر انت۔ لیکن ما بیان کو الحمدللہ کہ اے یک انچیں باطلیں قولے، ایشی ءِ ہچ اصل نے، مردماں وتی نیمگا جتگ۔ بایدیں کہ انسان اللہ ءِ تقوی اختیار بکنت، اللہ ءِ خوف اختیار بکنت، وتی نیمگا چہ ہبر مکنت۔ خاص کر دین ءِ مسئلہ مسائلان تہا، پرچا کہ دروہیں انسانانی اصل، دروہیں انسان حضرت آدم، پیرک آدم علیہ السلام، بی بی حوا علیہ السلام، ہمینی چک و اولاد انت۔ تو اے چنانچہ مئے مرچی موضوع، الحمدللہ، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔